السلام علیکم ناظرین، یوتھ ویلفیئر ٹرسٹ دے ذریعے اساں اتھاں ایں ٹائم پہنچے ہیں وستی محمود علی۔ اے بالکل اتھاں تالی کوں کھا ڳئے، ڈرین ہئی پکی، اتھاں پکا روڈ ہئی باقاعدہ، لیکن ایں پھیری ایں وستی کوں ٻہوں ہی نقصان تھئے، انہیں دے گھر سارے تباہ تھی چکے ہن۔ انہیں اساں متاثرہ افراد دے نال آئے۔ بھائی جان، کیویں تہاݙے کوئی گھر بچا تھئے، کیا تھئے؟ بھیا، کوئی گھر بچا کشے کوئی تھیا، 14 اگست کے پاݨی ہے، بالکل پاݨی ساکوں مریندا رہے، نہ ساݙے کمرے بچے، نہ ساݙی کشے بچی ہے۔ اساں کھجݨے اتے سامان رکھ کے اتھائیں اپݨے ٻال ٻلھائن، اتھائیں ٻیٹھے رہ ڳئے ہیں۔ بکھے ترائے ݙیہاڑاں بکھے ٻیٹھے رہ ڳئے ہیں، کوئی میڈیا والا، کوئی نہیں آیا۔ ہک بابا عارف آئے، او ملغانی صاحب، او آئے، ساری ویڈیو بݨا ڳئے، سب کجھ بݨا ڳئے، او آکھے میں عوام دا حق ہے، انشاءاللہ میں پڄیساں، توڑ تک پڄیساں۔ ݙوجھا سرکاری کوئی بندہ؟ کوئی کسی قسم دا کہیں نہ، کوئی نہیں آیا، نہ کوئی ٹینٹ ملے، کوئی کشے نہیں ملا۔ ایہو راشن تساں ݙتے، ایہو ملے، ہک چوک منڈے دے آئے کھڑن، انہیں بھرائیں سارے وزٹ کیتے، جا کے تصویراں بݨائی نے، انہیں ولا کیری بھری ودے ہن، انہیں وی آن ݙتی ہے تہاݙے منہ تے۔ حکومت وقت کوں، پنجاب حکومت کوں کیا؟ پنجاب حکومت ساکوں ایں وقت دے وچ کوئی چیز امداد، کوئی چیز کشے کائنی ݙتی۔ لوکیشن ݙسیسو اپݨی وستی دی جا۔ اے وستی محمود علی، تحصیل تونسہ، ضلع ڈیرہ غازی خان، موضع چرکن، بستی محمود والی۔ ٹھیک ہے۔ اے ساݙا علاقہ ہے۔ ٹھیک، مہربانی۔ ٹوٹل ہی وستی تباہ تھی چکی ہے۔ کتنا بند ہے ترٹا پیا، کتنا فاصلہ ہے بند دا ایں ٹائم والا؟ اتھے ہی بالکل کوئی فاصلہ کائنی۔ اچھا۔ صرف 100 150 دا فاصلہ ہے۔ ساݙے نال اٹیچ ٹپدی پئی ہے ڈرین۔ ٹھیک ہے۔ ساݙے اتے بند ترٹے، ساݙے اتے 13 لکھ کیوسک پاݨی گزریا پئے۔ 13 لکھ کیوسک؟ 13 لکھ وقفے وقفے نال۔ ٹھیک۔ 14 اگست کولوں شروع تھئے، پرسوں تک۔ بالکل۔ 23 تاریخ تک۔ حکومت وقت دا کوئی بندہ نہیں آیا، نہ کوئی ڈرین دا سائیں تھئے، نہ کوئی بلڈوزر، نہ کوئی آئے اتھائیں آن وزٹ وا چس چاوݨ واسطے۔ چس چاوݨ، کون آئے چس چاوݨ واسطے؟ ایم پی اے صاحب وی آئے، ایم این اے صاحب وی آئے۔ اچھا، خواجہ داؤ وی آئے، خواجہ شیراز وی آئے۔ خواجہ شیراز صاحب، خواجہ داؤ صاحب۔ بس چس چاوݨ واسطے شکریہ طور آئن، اپݨا چکر لا کے ول ڳئے۔ اپݨا فوٹو بݨوا کے فوٹو بݨوا کے ول ڳئے، بھئی اساں عوام دے سر ݙتے، چکر لائے۔ تے 1122 بھیجیے، کجھ نہیں ہے ساݙو۔ نہ ساکوں کوئی تمبو ݙتے نے، ساکوں ایں ٹائم تمبو دی اشد ضرورت ہے۔ اشد ضرورت ہے سر، نہ کوئی مچھردان ہے سر، کوئی بجلی ختم ہے، منقطع ہے سر۔ جی ہاں، نہ بجلی ہے ساݙے کولوں، کشے کائنی ساݙے کولوں۔ ایں ٹائم نہ کوئی سارا واٹر سپلائی دا۔